ہمے قوم لگڑائیں، چیر ترتگیں، لٹ وارتگیں، تباہ بوتگیں، ہمشرا من پیشونک کناں دنیا ءِ قومانی۔ اشانی تہا من، اللہ فرمان کن، ہنچیں وتی بندہ پیداک کناں کہ ہما بنت پیسر و دنیا ءِ ایدگہ قوم بنت آیانی رندا۔ بنی اسرائیل ءَ را پدا اللہ ءِ نعمتانی تذکرہ ءِ تہا قرآن کریم ءِ تہا گوں اے لفظاں ہم یاد کنگ بوت، اذ جعل فیکم انبیاء وجعلکم ملوکا وآتاکم ما لم یؤت احدا من العالمین۔ اللہ شمئے تہا پیغمبرانی سلسلہ پیدا فرمائے۔ اللہ رب العزت شمارا بادشاہ کو روی زمین ءَ۔ بازینے ایوکا بادشاہ اتنت و اللہ ءِ ہما دین کہ آیانی کرا ہست ات، ہما دین ءِ بنیاد ءِ سرا دنیا ءِ سرا حکومت اش کو۔ بلے آیانی تہا ادا ہم است کہ پیغمبر ہم و بادشاہ ہم چہ بنی اسرائیل، چونکہ سیدنا داؤد و سلیمان علیہم السلام پت و بچ، اللہ ءِ طاقتوریں پیغمبر، وتی وقت ءِ تہا اللہ ءِ رسول و طاقتوریں بادشاہ۔ اللہ اکبر۔ نو فرمان کن کہ چہ ہمیشاں لیڈر و رہشون و جہان پہاز پیداک کناں، ونجعلهم الوارثین، و اشان من زمین ءِ و اے فرعونی ہستیانی تمامینانی پشت واجہ کناں۔ فرعون اے تمامیں چیزاں اشت پکے پہ ہمے واریں بنی اسرائیل ءَ کہ تزیا مردیں چکانی سرش برگ بوتنت و جنکش یلہ دیگ بوتنت پہ فرعونیانی کار و خدمت ءَ۔ و دگہ، ونمکن لهم فی الارض، زمین ءِ سرا آیانا من یلہ بدیاں۔ بروے، بگردے، اے مصر و اے فلسطین و اے شام و اے کل ایریا، اللہ ءِ برکت داریں زمین شمیگے۔ اے اللہ فرمان کہ منی ارادہ ات، من ہمے پیم من کنگی ات۔ و من اے کار ہم کنگی ات کہ ونری فرعون و ہامان و جنودہما منہم ما کانوا یحذرون۔ من پیش دارگی ات فرعونی جندارا و آئی چالاکیں وزیر و مشیر و آئی دست راست ہامانارا و آ دوئینانی لشکرانا چہ ہمایانی جندا آیانی زوال و تباہی ءِ سامان، ہما چیزے کہ آیانا ڈاہ ات، ہما چیزے کہ آیانا خوف و ترس درپیش ات کہ ہنچی چیزے کہ ما نیلنی، ہمودا کہ نیلنی، چہ شمئے جندے دستا اللہ رب العزت ہما ماحول و ہما موقع و فرصت آورت و شمئے دست پہ ہچ نہ رسید۔ فرمان کہ و نری فرعون، پیش داراں فرعونا، پیش بداراں ہامانا و آیانی لشکرانا چہ ہمانی جندے کسب و کاراں، ہما چیزاں پیش بداراں کہ آ ترسگا اتاں کہ اے چیز مبی، یعنی ہما کس پیدا مبیت چہ بنی اسرائیلا کہ مئے ملک و ملک و بادشاہی و مئے ہستی و تمامیں وجود برباد بکن۔ شما گو مبی، ہما چیز بوت۔ اللہ فرمائے کنگی ات من کو۔ نو سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام گپ و بیان عجیب ات۔ فرعون و پیسرا فیصلہ ہمیں کرتت کہ مردیں چکاں زندگ ءَ میلے تو جنکاں بلے۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام والدہ، ای مہربانیں و غمواریں مادر محترمہ رضی اللہ عنہا، ای بی بی پیسرا دراہ بوتت پہ سیدنا ہارون علیہ السلام۔ چہ ہارون و رند پدا ایدگہ نوبت ات حضرت موسیٰ علیہ السلام۔ بلے در اصل فرعونیاں یہ کو کہ اول وا ہچ مردین چکش نیشت پہ بنی اسرائیلی۔ ہر زالبولی کہ ماہ نوک بوتے، فرعونی چارو و آئی، مناسب نہ چہ خبر، خبر ٹچ کن گو اے دورہ آئی بل۔ ہنچیں ہما مردم کہ آیانا اے ماموریت و ذمہ داری گون ات کہ اے ماہ نوکیں زالبولانی ماہ مدت حساب بدارے، کدی دراہ بنت، شما موجودگی باید کہ چک مات ببنت و پچارے گہ بچکے پکشتے گہ جنکے بلتے۔